چلدے۔ السلام علیکم دوستو، 2025 دی پہلی بارش تے پہلی مٹھاوݨ ندی آ چکی ہے تے کل کنے بارشاں دا سلسلہ جاری ہا کوہ سلیمان دے پہاڑیں دے نال۔ تے جنہیں لوگ میرے نال رابطہ کیتے، کل کمنٹ کریندے رہ ڳئے، میسج کریندے رہ ڳئے، کالاں کریندے رہ ڳئے، غفار بھائی مٹھاوݨ ندی دا ݙسو، مٹھاوݨ ندی دی کیا صورت حال ہے؟ مٹھاوݨ ندی دے وچ ایں ٹائم پاݨی آ چکے۔ سارے مہمان معزز دوست وی آئے ہن، برکت چانڈیو صاحب، امجد بدوئی صاحب، ملک صاحب، ملک 007، اے وی آئے ودن، ندی دا انجوائے کریندے ودن۔ تے مٹھاوݨ دے اُتے مزید وی بارش ہے، مزید پاݨی آوݨ دا امکان ہے، کیونکہ سویرے 7 وڄے، 8 وڄے جیڑھی بارش تھئی ہے، اوندا پاݨی اڄاں تک کوئی نہیں آیا تے پاݨی مزید آوسی۔ تساں ویڈیو کوں شیئر کریسو، مٹھاوݨ ندی دی جتنا وی اپڈیٹ ہے میں تہاݙے نال شیئر کریندا رہساں۔ باقی میری سنگت ہے، ملک صاحب، امجد بدوئی صاحب، برکت صاحب کجھ آکھݨ چاہن تاں بالکل شیئر کریسن۔ لالا، ساکوں تے ماشاءاللہ اتھوں دا ماحول ݙیکھ کے ٻہوں اچھا لڳے، اور پہلی دفعہ اساں ݙیہدے پئے، تہاݙے اساں سوشل میڈیا ݙیہدے ہیں اکاؤنٹ، فرسٹ ٹائم اساں خود اتھاں پاݨی اندر ݙٹھے، ساکوں ماحول بڑا اچھا لڳے، پاݨی وی ٹھنڈا ہے۔ مزید تہاکوں برکت بھائی یا ملک اللہ یار صاحب ݙیسن اپڈیٹ۔ دوستو، او ایویں سمجھو کہ اے جیڑھی مٹھاوݨ ندی ہے، اے منی دریا ہے، جیویں کہ دریائے سندھ ہووے نا، اے ایویں سمجھ منی دریا ہے، اتنا وݙی ندی ہے۔ اور جیڑھے بارش تھئی ہے، بارش تھوڑی ہئی، ندی تھوڑی آ ڳئی ہے۔ جب اتھاں بارشیں دا سلسلہ ہوندے نا، اوں ٹائم اے ندی فل تھی کے چلدے۔ اے پاݨی کتھاں ویندے؟ اے سر چوٹی زرین، جامپور، 14 والی پل، آخر اے دریا سندھ ہے ونڄ ڈھاندے۔ آخر ہے۔ ہاں۔ تے ملک صاحب، تساں کیویں لڳدا پئے ساݙا علاقہ ہے، ماحول؟ الحمدللہ، دل بڑا خوش تھی ڳئے۔ ساݙے تے اتنے دریا نہیں واہندے جتنے کہ ندیاں واہندے۔ ندیاں واہندے، بالکل۔ ساݙے سائیڈ توں جیڑھے دریا آندے نے ستلج، او الحمدللہ مودی آہدے میں بند کیتی کھڑاں۔ ہاں، جی، مودی دی۔ پاݨی کائنا سدھا نا گھر دھاندے تے ہن کائنا۔ اکثر ہندو کائنی دھاندے۔ ہاں، پاݨی انہیں کنے ایکسٹرا ہے۔ ایکسٹرا ہے، او ٻݙ تے مرسن، ٹھیک ہے۔ الحمدللہ اے اے ندی دا ویو ایرو ݙکھال۔ ندی دا ویو بڑا ہی خوبصورت ہے اور اتھے لوگ شکار کھیݙݨ آندے نے۔ قدرت نے پاݨی قدرت نے پاݨی بھیج اور الحمدللہ جیڑھا ہے اتھے لوگ شکار کھیݙدے نے ویسے۔ جی ہاں۔ تتر دا، تلور دا، اپݨا کونجاں دا، مرغابی دا، بٹیرے دا۔ بٹیرے دا۔ الحمدللہ اتھوں دی خوراک اتنی، اتھوں دی خوراک اتنی جیڑھا ہے سٹرانگ ہے، بھاویں تساں ٻکرا پہاڑی کھا گھنو، مرغا پہاڑی کھا گھنو، ہک تاں بندے دا قد ودھدا ہے۔ ہݨ امجد بھائی دا قد چھوٹا ہا، رات ہک مرغا کھوائے سے، الحمدللہ 2 انچ ودھ ڳیا۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہے، ݙکھا، ݙکھا بھئی، ݙکھا۔ اتھوں دے چوزے واقعی۔ واقعی، ایویں ڳالھ۔ ٹھیک ہے، جیندا قد چھوٹا ہووے، او ہیں ندی تے آ دیرہ لاوے، ٹھیک ہے۔ پیسہ ہووے، کھاوے پیے تے پیا رہوے۔ دوستو، لوگ وی خوش ہن، انجوائے کریندے ودن اور قحط سالی ہئی، پاݨی کائنا ہا، تھوڑا باڑا پاݨی آ ویسی، قحط سالی ختم تھی ویسی۔ قحط سالی دا مقصد اے ہوندے بارشاں نہیں تھیندیاں، مال جانور مرݨ پو ویندن، پاݨی پیوݨ دا کائنی ہوندا، انسان تنگ ہوندن۔ تے اللہ پاک کنے دعا کرو کہ اللہ پاک خیر آلی اور رحمت آلی مزید وی بارشاں عطا کرے۔ تلے کمنٹ وچ آمین لکھسو، ویڈیو کوں شیئر۔ آمین، آمین۔ شکریہ، لو you. شکریہ، thank you.